ناظرین عوامی نیوز پر اواں کے کیم بریکنگ نیوز ڈینڈال و کمبر تھانے اگیا واپاری کا 16 لاکھ روپیا فر مزاحمت تے زخمی واپاری یونس لاشاری کا چار بندن 16 لاکھ روپیا فر کرے ورتا مزاحمت تے زخمی کرے چھڑیو ناظرین عوامی نیوز پر اواں کے کیم بریکنگ نیوز ڈینڈال و کمبر تھانے اگیا واپاری کا 16 لاکھ روپیا فر مزاحمت تے زخمی واپاری یونس لاشاری کا چار بندن 16 لاکھ روپیا فر کرے ورتا مزاحمت تے زخمی کرے چھڑیو